сайри сада با مقصد رشد ساحه سیاحی، تشکل و معرفی برند ملی سیاحی، مارکتینگ و پیشبرد محصولات ساحه سیاحی، حفظ، انکشاف و استفاده عاقلانه ذخیره‌های طبیعی و میراث تاریخی و فرهنگی با ابتکار مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه بخشیده به تجلیل جشن سده برای مهمانان و ساکنان پایتخت خطسیرهای سیاحی سیر سده به طور رایگان تشکیل کرده شد. گزارش در این خصوص. با اشتراک نمایندگان کورپس دیپلماتی، دانشجویان خارجی مؤسسه‌های تحصیلات عالی حدود شهر دوشنبه، سیاحان خارجی، راهبران و کارمندان ساحه‌های تندرستی، معارف، فرهنگ، زنان، جوانان و ورزش شهر دوشنبه، اینچنین نمایندگان واسطه اخبار عامه در دایره تجلیل جشن سده با ابتکار مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه خطسیرهای سیاحی سیر سده به طور رایگان تشکیل کرده شد. این خطسیرها با مقصد رشد ساحه سیاحی، تشکل و معرفی برند ملی سیاحی، مارکتینگ و پیشبرد محصولات ساحه سیاحی، حفظ، انکشاف و استفاده عاقلانه ذخیره‌های طبیعی و رکریاسیونی و میراث تاریخی و فرهنگی برای مهمانان و ساکنان پایتخت راه اندازی گردیده است. اولین بار در تجلیل عید سده خطسیر سیاحی رایگان تشکیل کرده شد. در دایره خطسیر مذکور راهبران با زبان‌های روسی، تاجیکی و انگلیسی وابسته به امکانات‌های سیاحی شهر دوشنبه و ابیکت‌های تاریخی و فرهنگی که در شهر دوشنبه واقعاً معلومات مفصل برای همه اشتراکچیان پیشنهاد می‌نمایند. خطسیر سیاحی از نزد مجسمه شاه اسماعیل سامانی آغاز گردیده به سمت باغ فرهنگ و فراغتی به نام ابوالقاسم فردوسی مکان تجلیل جشن سده حرکت نمود. اهل فرهنگ و هنر با استقبال از احیای سنت‌های نیاگان که در زمان صاحب استقلالی مملکت به دست آمده است فعالانه اشتراک کردند. مهمانان و سیاحان خارجی در دایره خطسیر از نمایش تخمی زراعت کشاورزی و تکنیک‌های ساحوی، گل و بوته‌ها، هنرهای مردمی، خوراک‌های ملی، انواع میوه و دیگر محصولاتی که افادهگر جشن سده میباشند دیدن نمودند. مریم تاکی هستم و مدتیه که در شهر زیبای دوشنبه زندگی میکنم. امروز سعادتی بود که من بتونم بیام در این باغ بسیار زیبا و در جشن سده شرکت کنم و برای اولین بار بود که من تونستم توی این جشن شرکت کنم. ندیده بودم قبلا، فقط در موردش مقدار شنیده بودم. بسیار جشن باشکوهی بود، مخصوصا اون قسمتی که جشن آلاب یکم پایین‌تر داشتیم نگاه می‌کردیم. رقص دور آتش بود و بسیار بسیار عالی بود. پندهایی رو که داشتن همزمان با رقص پندهایی رو میدادن، بسیار بسیار نقص زیبا بود. Hi, my name is Kashaf. نام من کاشو. در جشن سده با خیلی هم احساس خوشحالی اشتراک داریم. معلوم است که فرهنگ تاجیک خیلی غنی و بوی بوده است، زیرا اینقدر انواع گوناگون غذاهای طبیعی و خشک. در دیگر طرف رقص و سرودخوانی و موسیقی های ملی. عموما تجربه کردن از اشتراک در چنین مراسم های ملی با دایره وسیع اشتراکداران بسیار هم خوشحال کننده و تاثیرگذار است. هر دولت برای جلب تعداد زیادتر سیاحان تلاش‌های زیاد می‌کند. حکومت جمهوری تاجیکستان که میراثدار فرهنگ و تمدن بویه است، معین و عملی ساختن خطسیرها با مقصد موافق ارزیابی می‌گردد. درود صمیمی به شما. از ترانه‌خوانی و رقص‌های ملی تاجیکی لذت بردیم. خیلی جالب نمود برای ما. جشن هم در سطح بلند تشکیل شده است. آرایش‌های جشنی باشد به آن یک شهامت دیگر بخشیده است. میتوان گفت که بار دیگر شاهدی بای و غنی بودن آیین و فرهنگ
фарҳанги тоҷикон гаштем. муташаккирем. Decorated, we enjoyed all. ҷашни сада ки хусусияти ҳам таърихӣ ва ҳам фарҳанги миллӣ дорад, маҷмӯи чорабиниҳои халқии фарҳангиро фаро мегирад ва дар арсаи ҷаҳонӣ мавқеи худро низ пайдо кардааст. метавон ҳазорон сайёҳонро ҷалб намояд ва фарҳангу арзишҳои миллии ҷумҳуриро дар сатҳи дигар давлатҳо муаррифӣ созад. This nice Kamaga festival. салом, хушҳолам аз иштирок дар ин фестивал. ба намудҳои гуногуни маҳсулоти дар маъраз гузошташуда ва ғизоҳои миллии тоҷикӣ шиносоӣ пайдо намудам, ки то ин дам намедонистам. бисёр дар сатҳи баланд. ташаккур. It's quite nice, yeah. сада яке аз кӯҳантарин ҷашнҳои мардуми тоҷик ба ҳисоб рафта, собитгари он аст ки миллати тоҷик аз қадим то имрӯз дар офаридани неъматҳои моддӣ ва тарғиби зиндагии шоиста барои инсоният нақши барҷаста гузоштааст. ман бисёр шодам, ки имрӯз дар ин ҷашни миллии шумо иштирок дорам ва аз расму оинҳое ки дар ин ҷо ба намоиш гузошта шуда буд дидан кардам. ҷашн ҳам дар сатҳи олӣ ташкил шудааст, бисёр ҳам диққатҷалбкунанда ва таъсиргузор аст. ҳамин ҷашнҳои таърихӣ мо сабаб шуданд ки имрӯз ҷомеаи ҷаҳонӣ мардуми саодатманди тоҷикро бисёр хуб шинохта истоданд. воқеан ҳам ин ҷашн на ин ки ҷашни кишоварзон, балки як ҷашни хурсандӣ аст. бубин ки ҳамагон механданд, хурсандӣ мекунанд, шодӣ мекунанд. як лаҳзаам хурсандӣ барои инсон бисёр нерӯи тоза мебахшад. имрӯз низ шумораи сокинону меҳмонон ки дар ҷашни сада иштирок карданд хеле зиёд аст ва ин ҳолат бозгӯи он мебошад ки эҳёи анъанаҳои миллӣ барои мардум хушоянд аст. ҷашни сада бо ташаббуси пешвои фарҳангдӯсти миллат муҳтарам Эмомалӣ Раҳмон умри дубора гирифт ва чанд сол аст ки дар баробари Наврӯзу Тиргон ва Меҳргон ба таври шоиста таҷлил карда мешавад.